سلام دوستای نازنین، امیدواریم که جور باشین، صحتمند باشین، هر جایی که هستین. دوستای نازنین، مینگرین که امروز مندی آماده کدم. مندی یک غذای یمنیه که بسیار خوشمزه میه، بسیار اموتو خوب شی میه. خواستم که امرای از شما هم شیر کنم. موادای لازم برای مندی، می‌تنی که گوشت گوسفند هم بگیری، می‌تنی هر قسم گوشت که دوست داشته باشی استفاده کنی. ما گوشت مرغ گرفتم، گوشت مرغ هم آماده میشه. دو دانه گوشت مرغ ثابته باز از بین خورد کدم. دیگه موادای لازم مینگرین که آماده کدم. آلی موادا را میندزنم: زردچوبه یک قاشق، گرم مساله یک قاشق، دیگه مرچ سرخ یک قاشق، نمک قدر ضرورت. دو رقم رنگ دیگ گرفتم، رنگ زرده، یک رنگ سرخه. کمی زنجفیل امرای سیر، کمی او لیمو استفاده نی. مندی در قسمای مختلف آماده میشه. دیگه یک نوع شی امی رقمه، باز سر شی کمی روغن زیتون اضافه کده خوب میکس نی. می‌تنی که مندی را امرای ماس هم آماده کنی، منتها ما خودم امرای ماس آماده ننم. دیگه فقط امی مساله را آماده نم، امی گوشت مرغ را باز کلگی شی را امی تو اخته نم. گوشتای مرغ را سر مساله اضافه کده، باز امی تو ده یک طرف میلوم، هر کدام شی را خوب امو تو تمام جای شی را زیده میلی. برای 4 ساعت میلی، برای 3 ساعت میلین، هر قدر دیرتر اشتین اونمو قدر مساله را داخل خو جذب نه، اونمو قدر مزه‌دارتر میه. باز میلی که آماده شنه. دیگه طرف برنج گرفتم، برنج تقریبا 4 پیله یه. برنج را ششته باز تر نم، میلوم برای 4 ساعت که آماده شنه. دیگه طرف مینگرین که دو دانه درمیانه سایز پیاز گرفتم. پیازا را امی تو باریک خورد نم. پیاز و سیر خورد شده، یک دو دانه سیر گرفته دوم. دیگه روغن گرفتم، روغن از یک پیله کمتر گرفتم، شما مطابق برنج خو بگیرین. باز سر شی پیازا ر که خورد کده دوم اضافه نم، میلوم که کمی زرد شنه. باز مینگرین که اینجی موادا ر برای برنج آماده کدم. یک چند دانه مرچ سیاه گرفتم، bay leaf گرفتم، برگ بو، دیگه star anise گرفتم، دارچین گرفتم، یک چند دانه گل میخک گرفتم. کلگی شی را در روغن امرای پیاز زرد نی. مینگرین که پیازم ده آماده شدویه، ده زرد شدویه، سر شی نمک اضافه نم، نمک قدر ضرورت. از ای که سر گوشتم اضافه کده، مطابق برنج نمک اضافه نی. دیگه مینگرین که خیلی امو تو خوب شی زرد شده. مینگرین که نیم کیوب کنور گرفتم، سر شی اضافه کدم. از ای که داخل برنج شوروای مرغ نیه، از او خاطر ما خودم از کنور اضافه کدم. اگر مرغ را شوروا کدین، باز می‌تنین که از شوروای مرغ هم استفاده کنین. کنور را از ای خاطر اضافه کدم که مزه گوشت مرغ را بگیره. کنور مرغ بود. دیگه باز سر شی کم آو اضافه نم. آو مینگرین که زیاد اضافه ننم. آو اگر زیاد اضافه کنی، برنج یک قسم خراب موشه. دیگه آو کم اضافه کن، امو قدر اضافه کن که فقط امو سر برنج معلوم نشنه. باز ما خودم از ای دیگ منتو را گرفتم. شما می‌تونین که فایل بگیرین، باز سر فایل بیلین. از ما از ای که گوشت زیاد بود، سر فایل اگه بیلی باز یک قسم فایل پایین میه. فویل گرفته نمی‌تنه، از او خاطر ما دیگ منتو ر گرفتم. باز گوشتای مرغ را که اختک دادی، پیش از پیش داخل دیگ ایشته، باز سرشی را امرای فویل می‌گیری بنی. اگر شما سرشی سرپوش دیگ گرفتین، می‌تنین امرای آرد چهار طرفش را بند کده بیلین که بخار کنه، ده داخل اون آماده شنه. اون را پیش از پیش روشن کدادم ده 180 درجه. برنج را، تمام موادا ر که آماده کدی، داخل اون میلی برای 1 ساعت. دیگه تا برنج آماده میشه، ما خودم درو بادام برای برنج زرد نم. برنجم آماده شده بعد از 1 ساعت. دیگه برنج را کشیدم. دیگه طرف مینگرین که زغال اشتم. زغال برای ازی که داخلی ازی بیلم. خیلی دوستا پرسان کده چرا زغال میلی. زغال یک قسم نانایی که آماده نی، یک قسم چو بوی نه، مثلا یک قسم کباب بوی نه، مثل کباب وری مزه نمیده، منتها خیلی خوب فلیور میده، خیلی خوب تیست میده ده غذا. از او خاطر زغال سرش میلی. زغال را ایشتم برای 3 دقیقه، 4 دقیقه، از او زیادتر نمیلم. زغال را کشیده دیگه مینگرین که گوشتم آماده شده، گوشتم پخته شده، زیرشی برنجم آماده شده، برنجم ده داخل اون پخته شده. مینگرین که خیلی مت خوب شی نرم آماده شده. ما رنگ سرش اضافه نکدادم، از ای که گوشت مرغ را که رنگ دادی، آبی گوشت مرغ استیمر سوراخه، امو تو کم کم که چقید باز رنگ برنج زرد مشه. دیگه می‌تنین که امرای هر چیز که دوست داشته باشین، امرای پیازی زرد کده می‌تنین دکوریت کنین، می‌تنین که امرای هر قسم میوه خشک که دوست داشته باشین دکوریت کنین، تزئین کنین. دیگه نوش جان کن، بسیار زیاد خوشمزه، بسیار زیاد خوب شی میه. شما هم حتما آماده کن. امیدوارم که شما هم آماده کنین، از شما هم خوب شی بایه. باز نوش جان کن، حتما فیدبک خو بدین. دیگه مینگرین که خیلی اموت خوب شی نرم آماده شده. امیدوارم که شما هم آماده کنین، از شما هم خوب شی بایه. دیگه اگر خوش شمه آمد حتما لایک کن، شیر کن، سبسکرایب کن. وقت خوش، روز خوش، خدا حافظ.